التي تؤدي الضرائب، أنا أظن بإمكاننا أن نسن حكامة جديدة وتصور جديد للإصلاح الضريبي قد يؤتي نفس الثمار إذا نحن راعينا إكراه المقاولة من جهة، وكذلك يعني القوة الشرائية للمواطن، لأنه التفكير الذي قد يؤدي إما إلى إدخال كاهل المقاولة من جهة أو إدخال كاهل القوة الشرائية للمواطن، علينا أن نكون حذرين، رغم أنه كاين هناك هوامش فعلا للضريبة كي تكون من أحد العناصر لتمويل النمو. ثالثا، أعتذر إذا يعني خلي 5 minutes جو تيرمين، ولكن أنا واقف الجلسة يمكن ناخذ بوفوار. C'est frustrant. Donc je disais la rationalisation des dépenses publiques. حتى هذه الواجهة أنا ما أعتقد أننا يعني يمكن نراهنوا بزاف، ولكن يمكننا يعني il y a encore des marges, mais c'est pas ça l'essentiel. Alors l'essentiel pour moi, c'est cette nouvelle piste que nous n'avons jamais explorée, de nouveaux principes directeurs que nous n'avons jamais soumis dans l'élaboration de nos politiques publiques. D'abord, une gouvernance économique responsable. Je pense أن الحكامة الاقتصادية المسؤولة من خلال فعلية المراقبة وفعلية المحاسبة بإمكانها أن تؤدي إلى موارد جديدة إضافية. أعتقد أنه ممكن أن تكون أكثر مما قد توفر لنا نظام ضريبي أو آلية ضريبية يعني معينة. ثانيا، تثمين الموارد الطبيعية، لا فالوريزاسيون دو كابيتال ناتوريل. أنا لا أؤمن بما يقوله العديد أننا لا ديموغرافي، بلد المغرب فيه 3 مليون دابيتون، احنا راه ماشي شي بلد اللي يعني لسنا الصين لسنا الهند الى اخره، وفي نفس الوقت لنا ناخذ عنه ليتورال 3000 plus de 3000 km de littoral sous-exploité. وهذا sous-exploitation ne touche pas que les ressources halieutiques, il touche toutes les ressources naturelles marocaines, soit parce qu'ils sont mal utilisés, soit parce qu'ils sont surexploités, soit parce qu'il y a une gouvernance irresponsable qui empêche cette valorisation d'être créatrice de richesse. On peut même, grâce à ça, réaliser des objectifs comme une indemnité de chômeur, un revenu minimum d'insertion. أنا متفائل شخصيا، لكن على السياسي، وأنا أسائل ضمير النخبة السياسية أن تتجند بالذكاء، أن تتجند يعني لو جيني ناسيونال. بإمكاننا النبوغ الوطني، نبوغ مناضليها، نبوغ قطورها، بإمكاننا أن نجد حلول بديلة في هذا البال كذلك. La décentralisation budgétaire, c'est une piste qui est, à mon avis, intéressante. Et enfin, et je terminerai pour ce qui concerne la question du financement, أنا عندي قناعة هو أنه التحدي الحقيقي هو كيف يمكننا اليوم أن نجند كل الفاعلين وكل القوى الحية ببلادنا لخلق ثروات جديدة. راه ما نكذبوش على نفسنا، راه التحدي الحقيقي هو أن نخلق ثروات جديدة، ولكن هذا يتطلب منا أن نخلق مناخا مؤسسيا يساعد على تفجير هذه الطاقات المنتجة للخيرات. وهنا استحضر ما قاله أحد الزملاء أعتقد فينا، راه الإشكالية ديالنا في إطار هذا خلق الثروات عندنا جوج ديال الإشكاليات الكبرى. راه عندنا عجز في حجم المقاولات. أنا أتذكر عندما كنت يعني مع السيد الوزير المحترم السيد ريجستو مقاولتي، il y a un déficit d'entrepreneurs. Nous n'avons pas assez d'entrepreneurs pour créer de la richesse. كيف يمكننا أن نحول هذه الطاقات الخلاقة اليوم إلى مقاولين ديال المستقبل؟ والربيع الحقيقي الذي أنا أدعو إليه هو ربيع المقاولة، لأنه أنا في اعتقادي أنه مفتاح إنتاج الثروة ومفتاح توزيعها هو العامل الاقتصادي، هو خلق إمكانيتنا
بخلق ثروات جديدة، وهذا من خلال يعني وأنهي ب ستيل تري تيليغرافيك، هو أنه أنا أعتقد أن، وهذا يعني ما يميز الدراسة الحالية التي يقوم بها المجلس الاقتصادي والاجتماعي والبيئي بالتعاون مع بنك المغرب، هو أنه الرأسمال اللامادي بصدق يمكن أن يكون مستقبلا un vrai levier d'une croissance créatrice d'emplois. والرهان يطرح علينا اليوم كمغاربة، comment peut-on valoriser, capitaliser la stabilité politique, la sécurité, la confiance, la qualité du capital humain, la gestion du champ religieux, les valeurs, la suprématie de la loi, la qualité des institutions, la démocratie et surtout l'effectivité des droits humains fondamentaux pour en faire de ces composantes un vrai levier de la compétitivité dans notre pays. Mais pour cela, et vraiment je termine, nous avons besoin d'une vraie révolution culturelle. Une vraie révolution culturelle qui peut accompagner ce nouveau modèle de croissance, et c'est pour cela qu'il faut préparer les esprits, notre société, à ces ruptures nécessaires et à cette nouvelle économie à bâtir. Et je vous remercie de votre attention.